السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیہڑا اسی وزٹ دسی رہے ہاں سابقہ وزیر اعظم چوہدری عبدالمجید صاحب، جنہاں نا تعلق ضلع میرپور نال ہے، چکسواری آزاد کشمیر۔ ناظرین، تساں اس نی روڈ نی حالات تکی سکنے ہو، کتنی زیادہ خراب ہے، پر افسوس نا مقام ہے، ایک سابقہ وزیر اعظم صاحب نا اپنا آبائی گاؤں نی روڈ جیہڑی ہے، تساں تکی سکنے ہو۔ ناظرین، اگر چکسواری نی پوری حدود وی تکیا جائے، چکسواری نے اندر کوئی سڑک نا کم نہیں ہویا، کوئی ہور فیسلٹی نہیں لبھی۔ بالخصوص تکی سکنے ہو، منگلا ڈیم نی اساں کتنیاں بڑیاں قربانیاں دتیاں، اساں کی سابقہ وزیر اعظم صاحب اتھے وی کوئی سہولت نہیں دوائی۔ تے میں ایہہ دعا کرنا، اللہ تعالیٰ انہیں صحت دے تے اچھے کم کرنے توفیق عطا فرمائے۔ انہاں نے بیٹے ناظرین حلقہ نمبر 2 نے ایم ایل اے ہاں چوہدری قاسم مجید صاحب، انہاں اگے میں ایہہ ریکویسٹ کرنا، کم سے کم جیہڑے چکسواری ہسپتال ہاں، کالج بلڈنگ آ، سڑکاں نا کم آ، اے کراں۔ شکریہ، جزاک اللہ۔